السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل بول سرائیکی۔ تے اڄ میں تہاکوں سݨویندا پیاں کھڳی، پتہ نہیں تساں کݙاہیں نہ سݨی ہوسی، لیکن کھڳی او چیز ہوندی ہے جیڑھی محل کوں سݙیندن ساݙے دیسی لوگ۔ اے دریا دے پار ہوندن تے محل ڳیا ہوندن دور دور تاݨی۔ او ولا کیویں سݙیندن، ایویں تاں ہکلاں مارن تاں نہیں آ سڳدا، لیکن انہاں ہک طریقہ کار ٻیا ہوندے۔ او ٻیا طریقہ کار کیویں ہے، اساں سݨدے پئے ہیں غلام فرید، غلام فرید سݨویسن۔ غلام فرید اڄ ساکوں سݨویندا پئے کھڳی، اور توجہ نال سݨو، محظوظ تھیسو تساں۔ ٹھیک ہے۔ نیلی، پیلی، ساوی، کیا بات ہے۔ گدری، پیلی، ساوی، نیلی، پیلی، ٻوݙی، پیلی، گدری، ساوی، ٻوݙی، پیلی، نیلی، ساوی، گدری، ٻوݙی، پیلی، ساوی، گدری۔ کیا بات ہے غلام فرید، کیا بات ہے یار۔ اے نیلی، پیلی، سیلی جیڑھی او ناں گھندا رہ ڳیا نا، او ڳائیں منجھیں دے ناں گھندا رہ ڳیا وے۔ چلو منجھ تاں کالی ہوندی ہے، ڳاں کوئی پیلی ہوندی ہے، کوئی رتی ہوندی ہے، کوئی ساوی ہوندی ہے، کوئی کیڑھی ہوندی ہے، کوئی کیڑھی ہوندی ہے۔ ولا وچ انہیں دا ناں گھندا رہ ڳیا۔ کیا بات ہے یار غلام فرید، کیا بات ہے۔ ساکوں چس چوا ݙتے وے، مہربانی یار، مہربانی۔